واجہ دگہ سوالے، سوال اش انت کہ چونکہ طلاق یک انچیں ہلاریں چیزے کہ اللہ و اللہ رسول ءَ نادوست انت، تو یک مردمے جو استیں دومی سور ءِ واسطہ وتی جنارا بلا وجہ یا کہ جو استیں جن ءِ توکا ہچ کمی مہ بی طلاق بداں، اے بارہ اسلام ءِ حکم چی انت؟ اچھا، اللہ رب العالمین ءَ انسان ءَ عقل داتا، انسان ءَ سمجھ داتا، انسان ءَ ہوش داتا۔ اچھا۔ انسان ہر وقتا یک کارے کن، کار کنگا چہ پیسر بسوچی، وتی ذہن ءَ کار ببندی۔ ہنچو کہ یک مردم یا وتی زندگی ءِ فکریں، دومی ءِ زندگی ءِ فکری بہ بی۔ جی ہاں۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا یؤمن احدکم حتی، آ وقتا تک مردم مسلمان بوت نہ کن، ہما وقتا کہ یک چیزے پر وتا دوست داری، پہ وتی براتا دوستی بداری۔ جی ہاں۔ ہمے وڑا آ اگاں آئی جنین، آ یک انسانے، آئی ءَ یک حقے ہا۔ پیسرا بزاں چونیں جاگہ یا سور کن، باندا روچ اے معاملات آئی سرا میایاں۔ جی ہاں۔ اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی، ہما شخصانی بارہا کہ سوگند مثلاً وراں کہ تاں 4 ماہا ما وتی لوگیانی کرا نہ ریں، اللہ بیان فرمانی دیما، فإن فاءوا فإن الله غفور رحيم۔ اگر آہاں بیرہ کو، ترست اللہ ءِ نیمگا رجوع اش کو، وتی لوگیانی گورا شتاں تو اللہ رب العالمین معاف کنوکے، آہانا معاف کن۔ دیما فرمانی، وإن عزموا الطلاق، اگاں آہاں پہ دل طلاق ءِ ارادہ کو کہ ما مثلاً وتی لوگیا یلہ دیں، فإن الله سميع عليم، گڑا اللہ اشکنوکے و زانوکے۔ جی۔ بزاں اللہ شمئے گپاں ہم اشکن، شمئے دلانی رازاں ہم زان۔ جی۔ علماء گوشاں، اودا کہ اللہ رب العالمین ءَ بیان فرمائنت کہ اگاں یکے پدا رجوع کنگ لوٹی وتی لوگا رو، فإن الله غفور رحيم، اللہ غفور الرحیم اے۔ جی۔ بلے ادا اللہ ءَ نگو کہ اگاں شما طلاق ارادہ ءَ کنے، اللہ غفور الرحیم اے۔ اے بلکہ یک وارننگے، یک بیمے اللہ رب العالمین دیگا ایں۔ جی۔ اللہ فرمائنت، فإن الله سميع عليم، اللہ اشکنوکیں اور زانوکیں شمئے ارادہانی۔ یک دگہ آ کہ تی ساریں جنین یکے پہ سورے واسطہ بایدیں آئی زندگی ءَ برباد مکن۔ جی ہاں۔ آئی فکر بہ بی، آئی حیال ءَ ہم بداری۔ جی ہاں۔ حدیث ہا کہ ابغض الحلال الی اللہ الطلاق، حدیث صحیح نہ ایں، بلے معنی مفہوم مطابق شر ایں کہ چہ ہما چیز کہ جائزیں آہن تا ناپسندیں چیز اللہ ءِ نزدیک ءَ طلاق ایں۔ جی ہاں۔ اے حدیث صحیح نہ ایں، بلے اشی ہما معنی و مفہوم شر ایں۔ جی ہاں۔ ہاں، اگاں یک مردمے ہنچیں کہ آ زانت من ہچ وتی جنین گوما زندگی گوازینت نہ کناں، ہنچیں آئی ءَ جنجال ہا، بچے داخلی معاملاتاں کس نہ زان۔ جی ہاں۔ آ تکلیفیں، پریشانیں، آ زان یا من پریشاناں یا آ جنین پریشانیں گوما۔ جی۔ اگاں یلہ دا مردین ءَ، مردین ءَ ہچ وڑیں گناہے نہ رسی۔ نہ رسی۔ پرچہ چشیں آیات و حدیث سر ظاہر ایں نی کہ مردین واسطہ جرم ایں، ہنچو کہ مردین ءَ اجازت ایں کجا رو سور کن وتی مرضی مطابق ءَ۔ جی۔ اگاں یکے زندگی گناہ گوما نہ ٹہے، شر نہ بوت، وت مہ وت ءَ پریشان بو، جنجال بو، یلہ داشت، ہچ وڑیں جرمے نے۔ جی۔ بلے اگاں یک مردمے یلہ دیگ ءِ ارادہ ہمشہ کہ جنین ءَ نقصے برسی، جنین پریشان بہ بی، اے وڑیں مردم واسطہ یقیناً آئی ءَ گناہ رسی، آ مجرم اللہ کرا۔ جی۔ اور ہمیں وڑا یکے جنین اخلاق والا مردمے، شریں مردمے، خرابی و چیز آئی تا ہچ وڑیں گندگا نیے، آ وت سرا آئی سرا پزور آئی طلاقاں بداں، یقین شریں چیزے نہیں، مردم چی چیزاں بہ بچی، پہریز بکن۔ جی۔